اسلام عليڪم قصه گو ۾ اوهان جي خدمت ۾ حاضر آهيان برساتن جا ڏينهن آهن ۽ جتي ڪٿي شديد بارش ٿي رهي آهي ته پهرين عرض ته اهو ڪندس ته مهرباني ڪري پنهنجي اوسي پاسي جو خيال رکجو ۽ جن کي ضرورت آهي انهن جي وس آهر وت آهر مدد ضرور ڪجو اڄ هن موسم جي حوالي سان هڪڙو آرٽيڪل آهي جنهن جي ٽرانسليشن مان چاهيان ٿو ته اوهان جي خدمت ۾ هن قصه گو ۾ پڙهان ۽ مطلب اهو آرٽيڪل پڙهي اوهان جي خدمت ۾ پيش ڪيان هن آرٽيڪل جو سرو آهي انڊلٺ جا رنگ سڀاڻي لاء اميد جو اظهار آهن. هڪ ڀيري سڀئي رنگ پاڻ ۾ اٽڪي پيا. هر رنگ جو خيال هو ته هو سڀني کان بهترين آهي، اهم آهي، ڪارائتو آهي ۽ هر ڪنهن جو پسنديده آهي. سائي چيو، اها ڳالهه بلڪل پڌري آهي ته مان سڀني کان وڌيڪ اهم آهيان. مان اميد ۽ زندگيء جي نشاني آهيان ۽ مون کي وڻن ٽڻن، گاهه ۽ پنن لاء چونڊيو ويو آهي. مون کان سواء جانور مري ويندا. ڳوٺاڻن علائقن ڏانهن نهاريو، اوهان کي وڌ مان وڌ مان نظر ايندس. آسماني رنگ وچ ۾ دخل ڏنو. توکي رڳو زمين جو خيال آهي، پر ٿورو آسمان ۽ سمنڊ ڏانهن ڏس. اهو پاڻي ئي آهي جيڪو زندگي جو احساس آهي ۽ گهرن سمنڊن مان ڪڪرن ڏانهن وڃي ٿو. آسمان سڪون ڏئي ٿو ۽ اطمينان ۽ امن جي نشاني آهي. منهنجي وجود کان سواء توهان سڀ ڪجهه به نه آهيو. پيلي پنهنجا ڳل دٻايا. چيائين، توهان سڀ ڏاڍا سنجيده آهيو. مان دنيا ۾ گرمي، خوشي ۽ کل آڻيان ٿو. سج پيلو آهي، چنڊ پيلو آهي، تارا پيلا آهن. جنهن گهڙيء توهان سورج مکيء کي ڏسو ٿا ته سڄو جهان ڄڻ مرڪڻ شروع ڪري ٿو. مون کان سواء ته ڄڻ ڪو زندگيء ۾ مزو ئي ڪونهي ڪو. هاڻي وري نارنگيء پنهنجو گيت ڳايو. چيائين، مان صحت ۽ طاقت جي نشاني آهيان. مان ڀلي ٿورو هجان، پر قيمتي آهيان، ڇاڪاڻ ته مان انساني زندگيء جي ضرورتن جي خدمت ڪيان ٿو. مون ۾ اهم ترين وٽامنز آهن. ٿورو گجرن، ڇانهين، نارنگين ۽ ٻين ميون ڏانهن نهاريو. مان کڻي هر وقت ڏسڻ ۾ نه پئي اچان، پر جڏهن به سج اڀرڻ ۽ لهڻ مهل منهنجو حسن سامهون اچي ٿو ته ڏسڻ وارن لاء مزو ٻيڻو ٿي وڃي ٿو. هاڻي ڳاڙهي کان ڪٿي پيسٽ ٿو ٿئي؟ هن رڙ ڪئي، مان اوهان سڀني تي حڪمران آهيان. مان رت آهيان. زندگيء لاء رت. مان خطري ۽ بهادريء جو نشانبر آهيان. مان ڪنهن به سبب وڙهڻ لاء تيار آهيان. مان رت ۾ باهه ڀڙڪايان ٿو. مون کان سواء زمين ائين خالي ٿي ويندي جيئن چنڊ خالي آهي. مان محبت ۽ تاثير جو رنگ آهيان. هاڻي اتي وري واڱڻائي رنگ اٿي بيٺو. هو به ڏاڍو بيچين هيو. هن چيو. مان محبت ۽ تاثير جو رنگ آهيان ۽ مان اطمينان آڻيان ٿو. مان شهنشاهيت ۽ حاڪميت جو رنگ به آهيان. بادشاهن، اڳواڻن ۽ راهبن سدائين منهنجي چونڊ ڪئي آهي، ڇاڪاڻ ته مان ذهانت ۽ حاڪميت جي نشاني آهيان. ماڻهو مون کان سوال ڪجهه به ناهي ڪندا، بلڪه مون کي ٻڌندا آهن ۽ منهنجي فرمانبرداري ڪندا آهن. سڀني کان آخر ۾ نيري رنگ ڳالهايو. جيتوڻيڪ سندس آواز جهيڻو هو، پر لهجي ۾ يقين تمام گهڻو هوس. ڪجهه مون بابت به سوچيو. مان ماٺ جو رنگ آهيان. توهان ڀلي مون تي ڌيان نه ڏيو، پر مون کان سواء توهان سڀ سطحي بڻجي ٿا وڃو. مان خيال، سوچ، عڪس ۽ گهرن پاڻين جي نشاندهي ڪيان ٿو ۽ توهان سڀني کي منهنجي ضرورت پوي ٿي ته جيئن توهان ۾ توازن پيدا ٿي سگهي ۽ توهان اندر جو اطمينان ماڻي سگهو. جهيڙو هلندو رهيو ۽ ڪنهن به پنهنجي وڏائيء تان هٿ نه کنيو. سندن آواز وڌندو ويو جو اوچتو وڄ چمڪي اٿي، ڌماڪو ٿيو ۽ مينهن تيزيء سان وسڻ شروع ڪيو. سڀ رنگ ڊڄي ويا ۽ خوف وچان هڪ ٻئي کي چنبڙي پيا. مينهن تيزيء سان وسندي ڳالهايو، بيوقوف رنگو، هڪ ٻئي سان وڙهندي، هڪ ٻئي تي حاڪم ٿيڻ جي چڪر ۾ ڇو آهيو؟ ڇا توهان سڀني کي ڄاڻ ڪونهي ته توهان مان هر هڪ کي مختلف ۽ خاص مقصد سان بڻايو ويو آهي؟ هڪ ٻئي سان هٿ هٿ ۾ ڏيو ۽ مون ڏي اچو. جيئن کين چيو ويو هيو، تيئن هنن ڪيو ۽ هڪ ٻئي سان هٿ هٿ ۾ ڏيئي مينهن جي سامهون اچي بيٺا. مينهن پنهنجي ڳالهه جاري رکندي چيو، اڄ کان وٺي جڏهن به مينهن وسندو ته توهان مان هر ڪو آسمان ۾ هڪ ٻئي جو هٿ جهلي ظاهر ٿيندو ۽ ان ڳالهه جي ياد ڏياريندو ته توهان سڀ امن ۽ ڀائپيء سان رهي سگهو ٿا. اها انڊلٺ سڀاڻي جي لاء اميد جو نشان آهي. تنهن ڪري چيو ويندو آهي ته جڏهن به سٺو مينهن ڌرتيء کي ڌوئيندو آهي ته انڊلٺ آسمان ۾ ظاهر ٿيندي آهي ته جيئن اسين اهو ياد رکي سگهون ته هڪ ٻئي جي ساراهه ۾ ڪيڏو نه مزو آهي. خواتين حضرات عمر پويان وڃي پئي ۽ شايد چشمي کان سواء پڙهڻ ۾ ڏکيائي ٿئي پئي جيڪڏهن توهان جي سماعتن تي خراش آئي هجي ته مان اوهان کان معذرت خواهه آهيان. اهو ئي زندگي جو اساس آهي ته اسين ٻئي کي ڇا ٿا سمجهون اسين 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 ٻئي جي لاء ڇا آهيون ٻيو اسان جي لاء ڇا آهي اسان وٽ ڪهڙو مان مرتبو آهي ڪهڙي حيثيت هو ماڻي ٿو هر شيء پنهنجي جاء تي بنهه اهم آهي جيڪڏهن مان اهم آهيان ته توهان به غير اهم ڪونه آهيو ڪٿي ڪو جملو هيو لکيو هيم شايد ته اهو مان آهيان ته تون آهين جيڪڏهن مان نه هجان ها ته تون ڪٿان هجين ها اهو اهو زندگي جو دستور هوندو آهي ته ماڻهو سامهون واري کي تڏهن ئي سمجهندو آهي جڏهن هو پنهنجي اندر ۾ پنهنجي لاء هن جي لاء ڪا جاء ٺاهيندو آهي. ته بهرحال اهو تمام ضروري آهي ته پنهنجي اندر ۾ اسان جايون ٺاهيون هن موسم ۾ خيال رکون ته جيڪڏهن ڪنهن کي ڪا ڏکيائي آهي ڪا پريشاني آهي بارشن شديد نقصان ڪيو آهي جيترو اڳتي اچي سگهو ٿا مهرباني ڪري اڳتي اچجو ۽ پنهنجو پاڻ کي هڪڙو مڪمل سدا بهار رنگ سمجهجو ۽ جيڪڏهن ٿي سگهيو ته پاڻ کي هڪڙي مڪمل انڊلٺ سمجهو ڇاڪاڻ ته زندگي جا سڀ رنگ اوهان ۾ نروار آهن توهان ۾ مدد آهي توهان ۾ خيال آهي توهان ۾ سوچ آهي توهان ۾ خوشيء جي لاء اڳ ڀرائي آهي ۽ توهان کي يقينن هٿ جهلي جيڪو لمس آهي محبتن جو اهو ڏيڻ اچي ٿو. جتي به هجو خوش هجو، شاد ۽ آباد هجو، الله ڪريم اوهان کي دامي، درمي، ڪرمي، سخني صرف پنهنجو محتاج رکي. آباد سلامت هجو. في امان الله سدائين گڏ.